अकबर, नाराए तकबीर, अल्लाहु अकबर, कारी ईदी शोबान जिंदाबाद। अदअू फ़दीलतुश शेख जनाब कारी ईदी शोबान हफ़िज़हुल्लाहु तआला फ़ल्यतफ़द्दल मशकूरा। माशाअल्लाह। नाराए तकबीर, नाराए तकबीर, नाराए तकबीर। कारी कुरान, कारी अल मुकरी, ईदी शअबान, नाराए तकबीर। हाथ उठा के शेख का इस्तिकबाल करें, मैं नारा लगाऊंगा, आप सब ने जवाब देना है। नारे तकबीर, नारे तकबीर। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله. فيغفر لمن يشاء ويعذب من يشاء. والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله
وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله. فيغفر لمن يشاء ويعذب من يشاء. والله على كل شيء قدير. والله على كل شيء قدير. والله على كل شيء قدير. الله أكبر ما شاء الله.
آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. الله أكبر. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله. الله ما شاء الله. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله. الله أكبر. तकबीर तकबीर. आवाज लाओ, एडा बड़ा मजमा है, आवाज क्यों लाने? तकबीर। शान कुरान। آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. الله أكبر. ما شاء الله. أحسنت يا شيخ. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. ما شاء الله. كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله.
وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. ما شاء الله ما شاء الله. غفرانك ربنا وإليك المصير. بسم الله الرحمن الرحيم. أحسن. لله ما في السماوات وما في الأرض. الله الله أكبر. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به بارك الله في صوتك. الله ما شاء الله. أحسنت يا شيخ. فيغفر لمن يشاء ويعذب من يشاء. والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. الله أكبر. أكبر. سبحان نعرہ الله. ما شاء تکبیر. نعرہ تکبیر. قاری عیدی شوبان. जिंदाबाद माशाल्लाह अल्लाहुम्मा जिद ईमान फजिद ताजा हुआ कि नहीं हुआ? हाथ खड़ा माशाअल्लाह, करके दाद दे. माशाअल्लाह। नारा तकबीर. अल्लाहु अकबर अज़मत कुरान. बोलो आवाज पर दो. बैठ जाएं जी अहबाब तशरीफ रखें माशाल्लाह आप नीचे अहबाब तशरीफ तशरीफ रखें रखें जी बैठ जाएं माशाल्लाह बैठ जाएं जी सब बैठ जाएं माशाअल्लाह अहसनत या शेख آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون
آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله. الله سبحان أكبر. الله ما شاء الله ما شاء الله. أحسنت وأجملت. وقالوا سمعنا وأطعنا وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. سبحان الله ما شاء الله. غفرانك ربنا وإليك المصير. الله أكبر. الله أكبر ما شاء الله. وقالوا سمعنا وأطعنا. الله ما شاء الله. الله أكبر. اللهم زد فزد. وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. الله أكبر. أحسن أحسن. آمين. آمن الرسول بما أنزل إليه من ربه كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا. الله الله أكبر. غفرانك ربنا وإليك المصير. ما شاء الله.
الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. سبحان الله. الله أكبر. ما شاء الله. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك سبحان المصير. الله أكبر. ما شاء الله. اللهم نعرہ تکبیر، الله أكبر. نعرہ تکبیر. الله أكبر. قاری عیدی شعبان. जिंदाबाद. माशाल्लाह माशाल्लाह. أحسن. माशाल्लाह. اللهم زد فزد. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. الله أكبر. سبحان الله. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
واعف عنا آمين. واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. الله أكبر. الله أكبر ما شاء أحسنت الله يا شيخ. أحسن اللهم زد فازد सूरज जुहा सुनना चाहते हो हाथ खड़ा करो। जो भाई सूरज जुहा सुनना चाहते हैं हाथ खड़ा दें। नाराए तकबीर, الله أكبर नाराए तकबीर। الله أكبर अज़मत कुरान, जिंदाबाद शान कुरान। واعف عنا واعف عنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أنت مولانا فانصرنا على القوم الكافرين. الله أكبر. واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. سبحان الله. ما شاء الله. وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما ووجدك ضالا فهدى. حياك الله. ووجدك عائلا
بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم والضحى سبحان الله ما شاء الله. والليل إذا سجى أحسنت أحسنت. ما ودعك ربك وما قلى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل الله فلا الله. تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق الله أكبر. يا ريت. नारे तकबीर, अल्लाह अकबर, नारे तकबीर, अल्लाह अकबर, शान कुरान, जिंदाबाद, अजमत कुरान, जिंदाबाद, कारी ईदी शोभन, जिंदाबाद, माशाअल्लाह माशाअल्लाह। اقرأ वाह سبحان الله. اقرأ माशा अल्लाह। حياك الله حياك الله. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم भाई अपनी जगह से हिले ना. क्यों क्यों दाएं बाएं हो रहे हैं? علم الإنسان ما لم يعلم وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى سبحان الله. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر
अल्लाह قال قل اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم अल्लाह अकबर अल्लाह अकबर नाराए तकबीर, नाराए तकबीर। कारी अल मुकरी शेख कारी इद्दी शुबान साहिब, साहिब कुरान। ओ भाई होठ से चढ़िया लग तशरीफ बैठ जा बैठ जा। صدق الله भाई العظيم भाई बात सुने